ناظرين السلام عليڪم جي هيء پهرين شريف هن آستاني تي سخي سلطان باهو رحمة الله عليه جي آستاني تي هي جيڪي شڪارپور شهر ۽ ڊويزن لاڙڪاڻو صوبو سنڌ ملڪ پاڪستان جيڪي هي محفل هلي رهي آهي اسان جي هن ڪچهري ۾ هر تيرهين شريف ۾ سيد قطب علي شاهه بادشاهه به موجود ٿيندا آهن بادشاهه اسان وٽ سائين جن موجود آهن ۽ آخري جيڪي دعاء خير ٿيندي آهي اها سائين جن گهرڻ فرمائيندا آهن. ڪا مديني واري سردار جي اها به مهرباني آهي جو اسان ظاهر وارا سمجهي نٿا سگهون جو پنهنجي ٻچڙي کي موڪليندا آهن هن محفل ۾ دعا گهرڻ جي لاء. اهو به انهن جو ئي رنگ آهي. منهنجا سائين توهان جي لاء مان توهان کي خدمت ۾ هڪڙو عرض ڪيان ته اڳ ۾ به مان ڪجهه وڊيا رکيا آهن. اسان وٽ تمام سينيئر ۽ تمام پراڻو ۽ وڏڙو اسان سڀني ۾ جيڪو الله وارن درويشن جا ان کي ٻول ياد هن اهو ٻول پڙهندو آ. هاڻي ان کئون اسان هي جيڪو تڏڙي جو مالڪ به آهي ظاهر ۾ الله جي ذات ان کي مالڪ بڻايو آهي ۽ سائين وڏي ڳالهه ٻڌائيندو هلان ته سائين محمد خالد سلطان بادشاهه جن ان کي خلافت به عطا فرمائي آهي ته اهو آهي ڏاڏو جيڪو مشهور آهي ڏاڏو نور محمد ڏاڏو ته کڻي پنهنجن جو هوندو پر نور محمد ۽ ڏاڏو نور محمد مشهور آهي ان کي اسان عرض ڪنداسين ته منهنجي خاص فرمائش ته سي حرفي نواب ولي محمد لغاري جيڪو ٽنڊي ڄام جي ويجهو درگاهه آهي ان درويش جي سي حرفي اسان کي ٻڌائي ۽ اها يي تائين ٻڌائي اسان کي ڏاڏو نور محمد ملڪ صاحب. ڏاڏي کي ٻڌندو ڪير هاڻي. بسم الله الرحمن الرحيم. ڪافئون ڪاهيندياس موٽان تان ڪر نهنو. ٻانهي ٻاروچن جي سڱ نه ساهيندياس. الفراق اشد من الموت هتي نه هوندياس. آه نه لاهيندياس جيئري جت ڏسي مرن. بسم الله الرحمٰن الرحيم. الف الله دا خاص محمد ساري جڳ the پاس محمد هوسي ڪل ڪمال آس محمد صلي الله عليه وسلم بي باطن the راهه محمد هر مشڪل هم راهه محمد دل the غم تون لاهه محمد ٻي ڪانهي ڪا واهه محمد صلي الله عليه وسلم تي توڪل ڏي ڏات محمد ذاتي ٿيم ذات محمد ورد ڪران صلات محمد ويٺان وچ عرفات محمد صلي الله عليه وسلم سي ثابت رک سير محمد ڏي ميڪون دل ڌير محمد هوان دامن گير محمد معاف ٿيوي تقصير محمد صلي الله عليه وسلم جيم جلال جمال محمد شامل ٿيوي شال محمد دم دم هووي حال محمد بخش تيڏا مين نال محمد صلي الله عليه وسلم هي حڪايت غور محمد ميڏا ٿيوي غور محمد هر ڪو ڄاڻي اور محمد ڪر مطلب فل الفور محمد صلي الله عليه وسلم کي خيال حقاني محمد قلب اندر نوراني محمد سارا سر سبحاني محمد ذڪر ٿيوي سلطاني محمد صلي الله عليه وسلم دال دل اندر ذوق محمد ڏي ميڪون واه شوق محمد جا جيوان وچ لوڪ محمد ڳل وچ هووي طوق محمد صلي الله عليه وسلم زار ذڪر ڏي ياد محمد ٿيوي جنهن دل شاد محمد ميڏي سڻ فرياد محمد تنهن دا ڪر ڪو داد محمد صلي الله عليه وسلم ري رحيم عليم محمد ظاهر عبد سليم محمد باطن نام ڪريم محمد وچ نيم محمد صلي الله عليه وسلم زي زبان بيان محمد ڪيا ڪهي انسان محمد تيڏا شاهي شان محمد لکيا وچ فرقان. سين سخاوت بار محمد تنهن چاتا نروار محمد امت دا آڌار محمد ڏي سهڻا جنسار محمد صلي الله عليه وسلم شين شڪر صد بار محمد تنهن جيها مهندار محمد وچ تيڏي دربار محمد ڇٽسي ڪل سنسار محمد صلي الله عليه وسلم باد سجر ڏي ميڪون محمد ڳول لڌام جنهن ڪون محمد راز آکان وڃ ڪنهن ڪون محمد دم دم ويکان تنهن ڪون محمد صلي الله عليه وسلم لعاب ضعيف حال محمد هر دم ٿي لڄپال محمد مينا ويک عيال محمد پارس ڏي هٿ نال محمد آمين. تي توڪل ڏي ڏات توئي توڪل ڏي ڏات محمد ذاتي ٿيم ذات محمد ورد ڪران صلات محمد ويکان تيڪون عرفات محمد صلي الله عليه. سبحان الله آمين آمين. زوء ظهور حياتي محمد نال لنگهي دم ذاتي محمد توڻي بعد مماتي محمد ياد رهي وڃ ڇاتي محمد صلي الله. صلي الله عليه وسلم. عين عنايت ڪر ڪا محمد ڏي خوشحالي صدقا محمد مطلب ديني دنيا محمد حاصل ٿيوي عقبا محمد صلي الله عليه وسلم غين غني تون پاڪ محمد روء زمين افلاڪ محمد تيڏي در the خاڪ محمد مائين ڪيتي املاڪ محمد صلي الله عليه وسلم في فخر ڪر دور محمد ڏي پيالا ڀرپور محمد قلب ٿيوي مخمور محمد هر دم حج حضور محمد صلي الله عليه وسلم ڪاف قلم لک صاف محمد ٿي صاحب انصاف محمد تيڏي وچ اوصاف محمد ڏوهه ڪري حق معاف محمد صلي الله عليه وسلم ڪاف ڪلام رباني محمد تنهن وچ صاف نشاني محمد خاتم النبيلا ثاني محمد ڪونهي تيڏا شاني محمد صلي الله عليه وسلم لام لام لک صاف محمد ٿيوي دل صاف محمد قلب ٿيوي صاف محمد روز پڙهان صلات محمد صلي الله عليه وسلم ميم مدار جهان محمد تيڏا شاهي شان محمد لکيا وچ فرقان محمد صلي الله عليه وسلم نون نقاب کول محمد محب مٺا ڪجهه ٻول محمد تيڪون لڌم ڳول محمد سهجئون جهليم جهول محمد صلي الله عليه وسلم وا ولي محمد دا محمد رکي جڳ وچ پڙدا محمد هي پردا تو دردا محمد نيوين پوش ستر دا محمد صلي الله عليه وسلم. هي هادي سڻ عرض محمد دور دفع ڪر مرض محمد لاهه ميلا ڪل قرض محمد آکڻ ميڪون فرض محمد صلي الله عليه وسلم لام لڳس لڙ تيڏي محمد ڪتا دل جيڏي محمد بي در ويسان ڪيڏي محمد ويک نه اوڳڻ ميڏي محمد صلي الله عليه وسلم. الف اولاد مدام اهو پڙهي پيو نه پڙهي ويو آهيان الف اولاد مدام محمد ميڏي تيڏي سام محمد محبت والي جام محمد هر دم ڏي آرام محمد صلي الله عليه وسلم. يه يقين ميڏا ول محمد ٿيا قلب اندر ڪامل محمد ٿئي حب تيري شامل محمد ڪلمه پاڪ پڙهايا دل محمد صلي الله عليه وسلم لا اله الا الله محمد رسول الله.